وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات سارے۔ سرکار وارث کائنات دے ظہور واسطے مل کے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لعلي والصلاة على أهلها، ويا زخم المؤمن ينعى سر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى علي، يا مرتضى علي ولي أنت مقصدي، والله لا أقصر عن ذلكم يدي. أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم. سدرة المنتهى وعندها جنة المأوى. صلوات۔ زندہ سلامت رہو۔ 12 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے سادات غیر سادات شریک مجلس ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ تہاݙے جملہ ملمومین کوں جوار کریم کربلا جگہ عطا فرماوے۔ بانی مجلس سیدزادے کوں خالق کائنات کوں زیادہ ترقی عطا فرماوے۔ ہر سکے دے موالی کوں 12 14 دا زوال بݨاوے۔ وارث کائنات دا جلد ظہور فرماوے۔ اور ساکوں سرکار دا سچا نوکر بݨݨ دی توفیق عطا فرماوے۔ کافی وقت دی مجلس شروع ہوسی، تھکے ٻیٹھے ہوسو، صلوات عبادت سمجھ کے ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ ݙو چار منٹ دی ڳالھ سݨ گھنو، اوندے بعد تھوڑا جیہا ذکر مسائل۔ اجازت ہے؟ بڑا مختصر جیہاں اللہ دا کلام۔ خالق فرمیندے، سدرة المنتهى وعندها جنة المأوى۔ سدرہ اے علماء عربی دان ݙسیندن بھئی سدرہ جیکوں اساں سرائیکی زبان اچ ٻیر آہدے ہیں۔ ٻیر ڄاݨدے ہو؟ بسم اللہ۔ بسم اللہ۔ ٻیر ڄاݨدے ہو نا؟ جیڑھے ویلے غسل ݙیندے ہو تے ہک غسل ٻیر دے پتیاں دے پاݨی دا ہوندے۔ واہ واہ، واہ واہ۔ ݙتا کیوں ویندے؟ اس واسطے کہ جب تک اوں مومن دے کفن اچوں، جسم اچوں ایں ٻیر دے پتیاں دی خوشبو آندی رہوے، اگر اوندے چوں کوئی کمی کوتاہی ہے تاں اوندے اتے قبر اچ سختی نہیں تھیندی۔ توجہ ہے؟ میرا خالق، اتنے بڑے موضع چ، عزاداراں دے علاقے چ، اتھے تے ٻیریں ہن۔ سدرۃ المنتہیٰ، ستویں آسمان توں کتھاں ٻیر دا ذکر ونڄ کیتے۔ کوئی علیحدہ ٻیر ہے، اتھاں کوئی بنگلہ ہے، کوئی کوٹھی ہے، یا ایں واسطے جو اتھاں جبریل دا گھر ہے۔ ایہا سدرۃ المنتہیٰ، ایہو مقام تے ہے جتھاں جبریل کھڑ کے آہدے، میں ملائکہ دا سردار ہاں۔ ہاں، واہ، واہ، واہ۔ توجہ ہے؟ واہ، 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 واہ۔ میں ملائکہ دا سردار۔ کائنات دے کہیں حصے چ ذرے ذرے تے آکھ سڳدے، جتھاں ہی آکھے میں ملائکہ دا سردار ہاں۔ اوندی وجہ ہے کہ اوندے علاوہ کوئی ٻیا سردار ہے کوئی نہ۔ او بکھر اچ ہی آکھ سڳدے، لیے اچ ہی آکھ سڳدے۔ سوائے ہک دروازے دے، جتھاں جݙاں جݙاں جبریل آئے، کݙہیں نہیں آکھیا میں ملائکہ دا سردار ہاں۔ جݙیں آہدے، آہدے میں حسنین دا درزی ہاں۔ واہ، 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 واہ۔ وجہ ہے؟ میں گوݙے نپ کے تاں تہاکوں الواوݨا کوئی نہیں۔ ادھا ٹائم اساں گھلیندے ہیں تہاݙے الواوݨ اچ۔ ذکر اچ اثر رہیا کوئی نہیں۔ اݙو آہدے ہیں، اللہ وارث ہے، اللہ وارث ہے، تے ٹالے میں کیوں کیتی وداں؟ تساں صرف سݨو، دل آکھے تاں ٻلائے۔ ایہ ذکر دا اثر، میݙا اثر نہیں۔ جے قرآن دا تے آل محمد دا ذکر تھیوے تے بندہ چپ ٻیٹھا رہوے، میں مونڈھا ہلا سڳدا؟ میں صرف ذکر کر سڳدا۔ نوکر دا کم ہے۔ یا علی، یا علی۔ جیڑھا آندے او ہک نویں پڑی ݙے کے، نواں سبق ݙے کے لڳے ویندا۔ جیڑھی جیڑھی چیز دا اللہ وارث ہے، گردن تے نہ آوے ہا۔ تہاݙی منت ہی نہ کرݨی پووے۔ میں ملائکہ دا سردار ہاں، اتھاں آہدا کھڑے میں درزی ہاں۔ میں بکھر چوں لتھاں۔ کوئی ڈالا کھڑا، اتے بتی لڳی ہوئی، کیڑھا بندہ جیڑھا اے نیلا ڈالا نہیں ڄاݨدا؟ انہاں میکوں روک کے تے انہاں آکھیا، بھائی کھڑ، کون ہے، کتھاں پیا ویندیں؟ میں آکھیا، جی ذاکر ہاں تے مجلس تے پہنچݨا ہے۔ انہاں آکھیا، جی ایس ایچ او صاحب ٻیٹھے ہن، انہاں کوں مل کے ونڄ۔ میں لتھاں، ترائے پھل لڳے ہوئے۔ میں پرے کھڑ کے سلام کیتا، انہاں آکھیا، میں ایس ایچ او ہاں، اے میݙا علاقہ ہے تے توں اتھوں ایویں گزریا ویندیں، میں ڈھک ݙیواں، میݙے کول پچھݨ والا کوئی نہیں۔ سچی ڳالھ نہیں، میں مثال پیا ݙینا۔ سارے ݙیکھݨ لڳ ڳئے، بھئی ایکوں کیوں روکن؟ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ کہ میں جان چھڑا کے میں نکل آیا۔ بکھر گھر ہے، آندے ویندے وت موقع ملا، اتھاں ہک ایس پی آیا کھڑے، 3 سال لیے کٹ آئے۔ کوئی موقع بݨیا تے میں اوندے کول ونڄ وڑیا۔ میں اوندے دفتر وچ ٻیٹھا، اوہو بندہ جئیں آکھیا میں ڈھک ݙیواں تیکوں۔ میں ݙٹھے، او سر تے ٹوپی، آ کے اونج کر کے سلوٹ کیتا۔ اوں آکھیا جی کتھوں؟ اوں آکھیا جی داجل چوکی دا انچارج، تہاݙا نوکر۔ میں آکھیا شاہ صاحب، بکھر لیے دے آندے تھوڑی ناں وٹیج ویندن۔ میکوں اے بندہ آہدا میں ڈھک ݙیساں، تہاکوں آہدے میں نوکر ہاں۔ انہاں آکھیا کھڑا ہوسی اپݨے علاقے چ۔ اتھاں آکھ سڳدا میں ایس ایچ او ہاں۔ ہݨ آیا کھڑے میݙے سامݨے، میݙی مرضی ہے میں ایندا پھل لہا گھناں، میݙی مرضی ہے ایکوں پھل ودھا چھوڑاں۔ 14000 عالم اچ جبریل آہدے، میں انہاں ملائکہ دا سردار ہاں۔ مدینے آلیں دے در تے آ کے ایں واسطے نوکر سݙیندے، اوکوں پتہ ہی تاں پر ملدے وی ہن، چھکیندے وی ہن۔ جی ہاں، جی ہاں۔ توجہ ہے؟ جی ہاں، جی ہاں۔ کیا کہنے بابا، واہ، واہ۔ توجہ ہے نا؟ بس اتنا ہی پڑھݨا۔ باقی جیڑھا بندہ ہی اٹھدے ہیں، میں آہدا میں ولایت بیان کریساں، جیڑھا میں آپ نہیں سمجھیندا، میں کیا بیان کریساں؟ انہاں 14 دے متعلق میں تھوڑا جیہاں اکھ جھمکݨ دا فرق، سوچݨ وی بندے کوں جہنم وچ گھن۔ اوندے بعد تہاݙی مرضی ہے، تساں ولایت سݨو چسکے کیتے۔ جیڑھا چنڳا بندہ ہے تے او چاہندا ہے میں علی دی ولایت کوں مناں ہی سہی، سمجھاں ہی سہی۔ اے ساݙے مدارس کھڑن، علماء ٻیٹھن، اتھاں ونڄ کے لہذا ٻہہ تھی۔ اتھاں ویندے چھٹکی آسی۔ کیونکہ اتھاں کجھ ݙیوݨی پوسی۔ مفت آلی ولایت جیڑھی نا، جیندے نام چاوݨ نال، ذاکرین آہدن ختم دا ثواب ہے۔ چھیواں امام فرمیندے، 16000 ختم میں جعفر صادق تلاوت کراں، جیڑھا ہک دفعہ سہی کر کے دلوں آکھے یا علی، اوکوں 16000 میݙے پڑھے ہوئے ختم ملدن۔ عجیب بات ہے، اتھاں معصوم دے پڑھے ہوئے ختم پئے ملدن، اتھاں نمازاں ترٹدیاں پیاں، پتہ نہیں کیڑھے علی کوں منیندے ہو۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ اڄ تئیں انہی منبر توں علماء ذاکرین ݙسیندن میں سلمان دا درجہ 10 درجے ایمان دے، ابوذر دے نو، اوندے نو کیوں ہن؟ اوندے 10 کیوں ہن؟ کوئی بندہ ہے جیڑھا اٹھی کے سمجھاوے چا؟ کوئی ہے بندہ؟ کہ جناب سیدہ نے اوکوں چاچا سݙے، اوکوں نہیں سݙا؟ اوں نوکری کیتی، اوں نہیں کیتی۔ فرق صرف ایہو کجھ ہے۔ جیڑھی ڳالھ اڄ توݨی تہاݙی سمجھ اچ، میݙی سمجھ اچ، کہیں اچ آسی نہیں۔ سیدہ تے جیلے ظلم تھئے نا، سلمان زبان کوں نہیں، دماغ کوں ہی حرکت نہیں ݙتی جو علی موجود ہے۔ حجت دی موجودگی چ ٻولݨا میں سلمان کیتے جائز نہیں۔ ابوذر صرف ایہو کجھ سوچا ہے جو علی چپ کیوں ہے؟ جیڑھا انہاں دے متعلق ایہو کجھ سوچیندا ہے، درجے تلے آ ویندن۔ اڄاں میں ڳالھ سمجھا نہیں سڳا۔ علی تلوار چا کے اڳوں آندا پئے، مالک پچھوں آندا پئے۔ سوچیندا آہدے، اڄ علی 100 بندے مارن، ہک بندہ وی مریا، میݙے 100 برابر تھی ونڄن ہا۔ دل ہی سوچیندا آہدے، دل دی بات کون سمجھے؟ او سمجھدا ہے جیڑھا دل اچ رہندا ہے۔ پچھوں ٹردے ہوئے سوچے سی، علی ٹردے ہوئے اشارہ کیتا ہے، مالک، اے ڳالھ وت نہ سوچیں، نہیں تاں کلمہ پڑھݨا پوسی آ۔ جے مالک اشتر علی دے متعلق ایہو کجھ سوچے تے کلمے ترٹدے پئن۔ تساں کیڑھے علی کوں منیندے ہو، جیڑھا کہیں دے آہدے تے کہیں ویلے چھوڑی کھڑے ہو، کہیں ویلے۔ اور اے منبر تے میݙا ہتھ ہے۔ عالم دین ٻیٹھن، میں تصدیقاں کریں کہیں کوں کرایا نہیں جو اپݨی چٹی آپ بھوڳو۔ لیکن انہاں دی موجودگی اچ ہک لفظ آہدا پیاں، اس واسطے ہک ڳالھ بھی چلو، اے تصدیق نال تھی ویسی۔ چھڑا علی ولی اللہ پڑھݨ دی ڳالھ ہووے ہا نا، بندے نہ بھڄن ہا۔ ولایت دے باب کوں اگر کوئی عالم معرفت دے باب وچ ایویں ٹورے چا نا، بندے بھڄدے تاں ہن جیلے پتہ لڳدا ہے کہ چھڑا پڑھݨا نہیں بلکہ ایں کائنات دے وچ علی دے اختیارات ہن کیا۔ ایں اختیارات توں بھڄݨ کیتے کوئی ولایت چھوڑی ودے، کوئی گھنائی ودے۔ ول اے بھی مقدر دی بات ہے۔ انما یرید اللہ پڑھ کے ظرف پاک ہوسی۔ علی اوں ظرف اچ آسی۔ منبر دی قسم، کہیں دا جرم نہیں کہ میں آکھاں علی کوں چھوڑ کیوں ڳئے۔ انما دا کلمہ حصر لا کے اللہ نے جو انہاں دے ٻاہروں دیوار ݙے ݙتی تے در ہی نہیں رکھیا۔ جیندے جیندے چ سوئی دی چونج برابر نجاست ہے، اوندا قصور نہیں، علی اوں نجس کوں اپݨے نیڑے آوݨ ݙیندا نہیں۔ بہت اچھے۔ لڳدے بیٹھے ہو۔ یا۔ کیا کہنے، کیا کہنے۔ بس ڳل ختم۔ اے رٹا لیندے لیندے بزرگ ٹر ڳئے، اساں کندھی تے آ ڳئے۔ اے سامݨے شبیہ ݙٹھی وے، اے تصویر بݨی کھڑی ہے۔ اے مڑ کے ݙیکھو چا۔ جنہاں وفا کیتی ہے، انہاں دی یاد قیامت تک راہسی۔ کربلا اچوں قبلہ لمے تے حسین دیاں بھیݨیں دے خیمے لمی ݙلین چنڈ تے 4000 تیراں دا زخمی، قبضہ تلوار تے متھا لا کے حسین اوں سجدے دی انتظار اچ ٻیٹھے جیں کائنات دے سجدے بچائن۔ اے او سجدہ ہے جیندا انتظار اللہ کوں ہے۔ اے او سجدہ ہے جیکوں ݙیکھݨ کیتے چوہٹ بتول کھڑی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے او سجدہ ہے جیکوں ݙیکھݨ کیتے 3.5 سال دی دھی قدم رکھدی ہے تے چکدی ہے۔ اللہ ڄاݨدے نی، ملکہ حبش دی کݨ توں متھا چائس۔ اماں، لڳی ونڄ میݙے زخمی بھرا کول۔ حسین کوں آکھ، تیری شہادت دے بعد میں مدینے نہیں، میں شام ونڄݨے۔ بھیݨ پئی آہدی ہئی، اڄاں تیݙے سجدے کوں دیر اے۔ بڑے بڑے بہادر میݙے سامݨے گزرسن۔ اڄ فجر توں ہݨ تئیں نہ میݙے عباس کوں لڑݨ ݙتئی۔ بھاویں جو زخمی ہیں، زیادہ نہیں، ہک حملہ ݙکھا چا۔ شام تئیں میں ہی آہدی ویساں، میں کیݙے بہادر دی بھیݨ ہاں۔ اس علاقے دے شریفاں، پیغام ملیا، قبضہ تلوار توں متھا چائس۔ ملکہ حبش توں ݙیکھ کے آہدے، اماں، میݙی بھیݨ کوں ونڄ آکھ، میں فرمائش پوری کریساں۔ لیکن آکھیں چا، زخمی پیا آہدے، میکوں اوں ویلے جنگ دا آکھیں جݙاں میݙا اکبر ہی ٹر ڳئے۔ جنگ دا اوں ویلے آکھیں جݙاں میݙا غازی لہہ ڳئے۔ شبیر ٹبہ کربلا تے اٹھا، ذوالجناح کوں اشارہ کیتا، نیزہ ٹبے تے گاڑیا، دستے تے ہتھ رکھیا، یا علی آکھ کے زین اچ ٻیٹھا۔ جنہاں کمر سدھی کیتی سی نا، ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، لڑݨ دے قابل تاں نہ۔ زین اچ آ ڳئے۔ لکھاں توں ݙیکھ کے آہدے، لڑݨ دے قابل ہم، لڑݨ آیا نم۔ جیڑھے لڑݨ آندن، او دھیاں نال نہیں الیندے۔ جیڑھے لڑݨ آندن، او بھیݨیں نال نہیں الیندے۔ اے میݙی بھیݨ دی فرمائش ہے، ہک حملہ، وقت نہیں۔ میں پوری جنگ لڑاں۔ ایں مقام توں پہلی چوکی مقام نخیلہ، 12 میل، لکھاں سپاہیاں دی صف بندی کرو، میں حسین حملہ کرینداں۔ اگر تہاݙا کوئی سپاہی، میں دسے دئیں ذوالجناح دے اڳوں میݙی تلوار توں بچ کے گزر ڳیا تاں میں علی دا پتر ہی نہیں۔ شبیر واڳ چائی۔ پہلی تکبیر 6 میل تے، اللہ اکبر۔ آہدے جݙاں شبیر دی تکبیر گونجی ہے نا، ملکہ حبش دی کنڈ توں متھا چا کے آہدے، اماں سوہݨا لڑندا تاں ودے۔ ایں حالت اچ آکھ ٻیٹھی ہاں، شبیر ݙوجھی تکبیر 9 میلاں تے۔ اللہ ڄاݨدے تریجھی تکبیر اچ جو دیر تھئی ہے نا، تڑپی ہے بتول دی دھی۔ آہدی اماں چپ تھی ڳئی ہے، میکوں ماء دا پردہ ٻاہر ونڄݨ نہیں ݙیندا۔ اماں ٻاہر ونڄ کے توں ݙیکھ آ، چپ جو تھی ڳئی ہے، کتھائیں لہہ تاں نہیں ڳیا۔ حسین تریجھی تکبیر مقام نخیلہ تے۔ کربلا دیاں فوجاں کوفے دا رخ کیتا ہے۔ علی جئیں بہادر دا پتر واڳ روکس، کوچ تے عینک رکھس، رت بھری ریچھ تلے ہتھ رکھس۔ دوڑدے سپاہیاں دو ݙیکھ کے آہدے، أين تفرون، دوڑدے کیوں ہو؟ میݙے نال کھڑ کے لڑو، میݙا اکبر مارے وے۔ میݙے نال کھڑ کے لڑو، میݙے قاسم کوں مارے وے۔ ہر بہادر چاہندے کوئی تاں ہووے جیڑھا میݙی جنگ ݙیکھ کے میکوں داد ݙیوے۔ شبیر جݙاں ہک ݙتی، ہکل سݨ کے حسین دی زخمی کنڈ تے ہک زخمی ہتھ ہے۔ ہولے ہولے آواز ہے، مرحبا۔ ارادہ کیتس مڑاں۔ ہولے ہولے آواز ہے، پچھے نہ مڑیں، زخم ݙکھسنی۔ میں آپ تیݙے سامݨے آ ونڄاں۔ تسے ذوالجناح دی گردن تے ہتھ۔ جھکدیں جھکدیں جݙاں شبیر ہتھ سنڄاتا ہے نا، ہتھ تے بوسہ ݙے کے آہدے، اماں توں ہی کربلا آ ڳئیں؟ ٻچڑا میں کیڑھے ویلے کوئی نہ۔ اماں، فرمایا، ٻچڑا تیں مدینہ چھوڑے، میں تیݙے نال آئی ہاں۔ تیں حج مبدل عمرہ کیتے، میں تیݙے نال۔ کربلا آئیں، میں تیݙے کول ہم۔ ستویں دا پاݨی بند ہے، ٻچے تیݙے تسن، پیتا بتول ہی کوئی نہیں۔ حسین، رات 10 دی رات قاسم کوں مہندی لڳی، میں در تے کھڑی ہم۔ اڄ ہر لاش کلھی چائی آئی۔ تیݙے کولوں اکبر نہ چویندا، میں نہیں چوایا۔ اماں، میݙی جنگ ݙٹھی؟ اماں، ترائے دفعہ حسین سݙے۔ آسمان دو ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میں غریب ہاں۔ ہک دفعہ سݙاں ہا، ست دفعہ جواب ݙیندی۔ اڄ میکوں ماء جواب نہیں ݙتا۔ اللہ ڄاݨدے زخمی ہتھاں تے بوسہ ݙے کے آہدے، روندا نہیں۔ او میݙا زخمی ٻچڑا، چپ ایں ڳالھوں نہ، جنگ نہ پچھی۔ اے مظاہرہ کیتے پیو دی شجاعت دا۔ جنگ دا پچھݨی تاں میں کلھی نہیں، او ٹبے دے نال علی کھڑے۔ حسین پیو دی جنگ ݙکھائی، ماء دا صبر نہ ݙکھیسے۔ بس اتنا آکھساں، ماء دی ڳل سوچ شبیر واڳ موڑی۔ جیویں لاہݨا ہا لہہ پیا۔ ٹبے تے آندیاں تئیں نو جاہ تے شبیر تلیاں ٹیک کے ٻیٹھا۔ اللہ ڄاݨدے ٹبہ کربلا تے ٻیٹھا نا۔ انہاں لفظاں واسطے ساری تکلیف ݙتم۔ عاشق حسین نے ہک دفعہ میں قبضہ تلوار توں متھا چائے، آسمان دو ݙیکھ کے آہدے، ربے، ترکت الخلق طرا فی ہواک، تیݙی محبت اچ اڄ میں کلھا تھیا ٻیٹھاں، راضی ہیں؟ ہائے ہائے، ہائے ہائے۔ اللہ ڄاݨدے کناں دے اتے سینے تے سمݨ والی دھی دے رووݨ دی آواز آئی۔ ہنج لڑھی۔ رنئی ہے، آہدے وا ایتمت العیال لک یا رب، تیݙی محبت اچ میں ایندی یتیمی برداشت کیتی ٻیٹھاں۔ ولو قطعتنی بالحب عربا لما حن الفؤاد الی سواک، تیݙی محبت اچ اگر میݙا قیمہ کر چھوڑن، میں حسین دی توجہ تے اللہ توں ہٹ نہیں سڳدی۔ تیں سݨ چھوڑیا، 70 دفعہ آواز قدرت آئی، صدقت عبدی، میݙا عاشق سچ آکھی، حسین سچ آکھی۔ میݙی آسمانی مخلوق، ملائکہ، انبیاء، جنت چھوڑو، اهبطوا إلى شط فرات، کربلا ونڄو۔ ملائکہ اتھاں ونڄ کے ݙیکھو، اپݨے سجدے ݙکھائے۔ جیڑھا ٹٻہ کربلا تے ٻیٹھے، اوندا سجدے ݙکھائے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ انبیاء، ابراہیم کلھا نہ ونڄے، اسماعیل کوں نیویں۔ کربلا ونڄ کے اپݨے اسماعیل کوں ݙیکھیں۔ حسین دے سڄے پاسے ستے ہوئے اکبر کوں ݙیکھیں۔ بڑی جلدی پیا کرینا، انبیاء، ملائکہ، نبی آہدن صابراں دا سلطان ٻیٹھے، ملائکہ آہدن سجدے گزاراں دا سردار ہے۔ بکھر دے شریفو، اتھاں ہک تریجھی طاقت ہے، ابلیس ملعون، انسانی شکل اچ جیڑھا ہک ہک کوں آہدا جلدی کرو، 72 تئیں مارو، جمعہ قضا نہ کرو۔ ایں ملعون کوں موقع ملے، میݙے اللہ، اے نبی اوہو کجھ آکھسن جو توں چاہسیں۔ اے فرشتے اوہو کجھ آکھسن جو تیݙی مرضی ہوسی۔ اگر اے زخمی منواوݨے، میݙے کولوں منوا۔ آواز قدرت، ابلیس، اعتراض کریندا پئیں، جیڑھا ٹٻے تے ٻیٹھے، آدم نہیں ہے، حسین ہے۔ میݙا خالق میں ڄاݨدا، میݙا خالق میں منویساں۔ ہک امتحان ایندا گھن۔ فرمایا، ملعون، اکبر دی شہادت دے بعد ہی کوئی امتحان بچ ڳئے؟ میݙا خالق میں چاہندا ہاں تیرا سورج چوتھے آسمان تے، کرناں دا رخ اتاں، 1,20,000 برف دیاں فضائیاں، جنہاں چوں اے سورج دیاں کرناں ٹھنڈیاں تھیندیاں، دریائے نور نال ٹکر گھن کے عکس آندے زمین تے۔ بندہ ہارڈ حصہ ہے توں بغیر کھڑ نہیں سڳدا۔ اگر اے زخمی منواوݨے، اے فضائیں ہٹا، اے سجھ آوے پہلے آسمان تے، کرناں دا رخ اتھائیں کر جتھاں زخمی ٻیٹھے، وت ای تیکوں یاد کیتوس، من ویساں حسین حسین ہے۔ آواز قدرت، عبدی، میݙا عاشق حسین۔ انج کر کے سرخ پسینہ پونجھس۔ نزلت الرقعہ، حسین دے ہتھ اچ رقعہ ہے، کھولس۔ حسین امتحان اچ کامیاب، درجے نہ گھٹاواں، راضی ہیں؟ حسین چپ۔ اے حسین، تیݙے بھیݨیں شام ہی نہ ونڄن، اتھاں پہنچاواں جتھاں یزید دی شاہی نہ ہووے۔ حسین چپ۔ آواز قدرت، حسین، جواب جو نہیں ݙیندا، بے نیاز ہیں۔ بکھر دے شریفو، لفظ بے نیازی ہے۔ سڄے پاسے میں تلی ٹیکس، تلی ٹیک کے جھک کے ہک جوان دی لاہندی مس چمس۔ لاہندی مس چم کے آہدے، میݙا اللہ، جیندے ایجھیں پتر مر ونڄن، اوہی بے نیاز ہوندے؟ بے نیازی نہیں۔ نانے دی جھولی اچ ٻہہ کے درس توحید کیتا ہم۔ سوال مکمل تھیسی، جواب ݙیساں۔ حسین امتحان اچ کامیاب، تیݙے درجے نہ گھٹاواں۔ ابلیس کیتا ہے اعتراض، آکھیں تاں آخری امتحان گھناں۔ اللہ ڄاݨدے تلیاں ٹیک کے اٹھائے، گریبان چاک کیتس، آستیناں الٹیاںس، آسمان دو ݙیکھ کے آہدے، میرے کولوں پچھدا جو پئیں، میں جو آدم ہاں۔ جیڑھا امتحان بچ ڳئی، میں زخمی پیا آہداں، اڄ میں چپ ہاں۔ قیامت آلے ݙینہہ جݙاں میں آساں، وت توں چپ رہسیں۔ سرکار علامہ مجلسی، بحار دی 14ویں جلد، کتاب السماء والعالم، لکھے ایں سورج دا 70 درجہ۔ کرناں دا رخ تھئے کربلا دو، فضائیں ہٹن، 10 درجے تے آئی ہے گرمی۔ حسین، حسین۔ تے شامی پاݨی پاݨی کر کے دوڑن۔ ایویں تلی ٹیک کے ݙٹھس، میݙا اللہ، اے جیڑھی گرمی ودھدی پئی ہے، امتحان میݙے، حسین تیݙے۔ میݙا خالق، اگر میݙا امتحان ہے، گرمی اتھاں نہ بھیج، میݙے دشمن ہن۔ ایندی جتنی گرمی ہے، اتھائیں بھیج جتھاں میں ٻیٹھاں۔ گرمی آئی ہے 20 تے۔ فرات دا کنارہ مچھلیاں چھوڑے۔ حسین ایویں ݙٹھے، میݙا اللہ، مچھلیاں کنارہ پئے چھوڑیندن۔ میں آکھیا نہیں ایندی گرمی اتھائیں بھیج۔ مک ڳئی تیݙی انتظار، 30 تے گرمی آئی، تلیاں ٹیک کے اٹھئے، خیمہ دو اشارہ کر کے آہدے، نانا، اگر تیݙا قدم ٻاہر آیا، میں بن آئی دے مر ویساں۔ ایں تسے ذوالجناح قدم چمن۔ مولا کیندے نال کلام کیتی؟ فرمایا، میݙی آدھی بھائیوال ماء دا برقع پا کے در تے آئی کھڑی ہے۔ اوندے علم اچ آ ڳئے، میں چھیکڑی امتحان پیا ݙینداں۔ آہدی کھڑی ہے، اجازت ݙیویں، ایں ٹٻے تے تیݙے رلے برقع پا کے آ ٻہواں۔ اڄ رل کے امتحان ݙیوں، پتہ لڳے توں علی دا پتر ہیں تے میں بتول دی دھی ہاں۔ میں آکھیا، اگر تیݙا قدم ٻاہر آیا، میں بن آئی تے مر ویساں۔ سوہݨا استقبال کیتے۔ گرمی آ ڳئی 40 تے۔ شبیر ݙٹھے ذوالجناح۔ جی او میݙا زخمی آقا۔ فرمایا، میݙا بچپن دا ساتھی، امتحان میݙے، میں وعدہ کرینداں، قیامت آلے ݙینہہ تیݙی زین تے میں سوار تھیساں۔ چھوڑ ݙے ٹٻا۔ میکوں ہک ماݨ ہے جو میں بتول دا ݙدھ پیتا ہوئے۔ ہک قدم چمن، آہدے مولا اونویں تھیسی جیویں حکم ݙیسیں۔ جے تیکوں وی ماݨ ہے، میکوں وی ماݨ۔ گھوڑا کیا ماݨ؟ آہدے یاد کر 5 سال دا سن ہا، توں میݙی زین اچ آیا ہاویں۔ اماں فضہ میݙی واڳ پکڑ کے گھر ڳئی ہئی۔ تیݙی امڑی اٹھی، اپݨی چادر دھیاں دے ہتھ تے ݙتی، اتے جؤ پاتے آئس۔ میݙی گردن تے ہتھ مار کے آکھیا، ذوالجناح کھا۔ جݙاں میں کھا کھڑا ہے، میکوں آکھیا، میݙے جؤ کھوائے دی لاج رکھیں۔ توں آکھیں ٹٻا چھوڑ، او سامݨے کھڑی ہے، پاسے توں ہتھ چا کے ادھر رکھی کھڑی ہے۔ آہدی ہے، میݙے جؤ کھوائے دی لاج ہی۔ حضرت اللہ، گرمی آ ڳئی 50 تے، ہک شاگرد آئے، اتے چھاں کیتس۔ حسین ݙٹھے، جبریل ہے، چھوڑ ݙے ٹٻا، جیڑھی شکل اچ توں آئیں، متاں میݙی دھی چاچا چاچا کر کے ٻاہر آ ونڄے۔ ہٹے جبریل، گرمی آ ڳئی 60 تے، ریت دے ذرے اڳ دے چنگاریاں بݨ ڳئے۔ اللہ ڄاݨدے ذوالجناح سڄا قدم چائے، ما اکثر الحرارہ، اللہ ڄاݨے کیویں ٻیٹھے۔ شبیر ݙٹھا، ذوالجناح، میݙی نہ سوچ، اے میݙا او امتحان ہے۔ میݙے دوست دشمن پئے ݙیہدن۔ اے ݙسا سمھ کیوں چائی؟ مولا اجازت ݙے میں ٻہہ رہاں۔ فرمایا میں پیا آہداں چھوڑ ݙے ٹٻا۔ مولا بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں ٻہݨ ݙے بھاویں میں چل ونڄاں۔ فرمایا حکم امامت نال آہداں چھوڑ ݙے ٹٻا۔ اللہ ڄاݨدے سݨیس۔ ٹر ڄلے ذوالجناح، قدم چیندے، ہنڈک مریندے، خیمے دو ݙیہدے، حسین اونویں جلال اچ ٻیٹھا ہا، ستویں قدم تے آئے، شبیر وی تڑپ کے اٹھے، اشارہ کر کے تے ذوالجناح اورے آ، مولا معافی ݙتی ہئی، فرمایا ایویں نہیں ݙتی، تیݙے ضامن آ ڳئے۔ مولا میں غریب دا کون ضامن ہے؟ جیندے تئیں ہنڈک ماری ہے، میݙیاں ترئیے بھیݨیں کنار دے اندروں آیاں کھڑین۔ آہدن حسین